پکو لڳ لائلو رانڪ ۾ پيپلز پارٽي شهيد ڀٽو لائلو رانڪ طرفان دنيا جي عظيم ليکڪا شهيد مير مرتضيٰ ڀٽو جي بهادر نياڻي فاطمه ڀٽو جي اوڻيتاليهين سالگرهه جو ڏهه پائونڊن جو ڪيڪ پارٽي آفيس لائلو رانڪ ۾ ڪٽيو ويو. جنهن ۾ نجاوت حسين مغيري، محمد يونس عرف ٽائيگر مغيري، مجاهد تنيو، روشن علي خاصخيلي، سيد ثناء الله شاهه، ملنگ خاصخيلي، نصرت تنيو، جاويد چانڊيو، عاجز چانڊيو، علي گل مغيري، عبدالوحيد ميو، علي نواز کوسو، سائين ديدار حسين مغيري، حافظ عطا حسين وڪو ۽ ٻين وڏي تعداد ۾ ڪارڪنن شرڪت ڪئي. سالگرهه جي موقعي تي پيپلز پارٽي شهيد ڀٽو جي اڳواڻن چيو ته فاطمه ڀٽو دنيا ۾ قلم وسيلي پنهنجي الڳ مقام ٺاهيو آهي ۽ انشاء الله اهو ڏينهن پري ناهي جڏهن فاطمه ڀٽو پاڪستان سياست ۾ مظلوم عوام جي ترجماني ڪري اڳواڻي ڪندي. Reporter Abdul Waheed Bhayo Sindh express news.